حسین کجا؟ عمر فی الجنہ، پیغمبر بیان فرمائیں، اگر منی بعد نبی جوڑ بوتیں گڑا عمر۔ اے جنگ ءَ کفر و اسلام ءِ جنگ مزن ءَ مہ سمجھت۔ اے یک غلط فہمی ءِ بنیاد ءَ یک جنگے بوتا۔ اے ماہ ءِ توکا مزنیں مزنیں خرابی مسلمانانی توکا اتکگاں۔ شیعہ بل ہمے سنی، ہمے کتا سنی گوشاں ہمے ماہ سید حسین رضی اللہ عنہ ءِ نام ءَ شربت خیرات کناں، اے دگہ چیز خیرات کناں، حالانکہ اے درا غیر ناجائزیں چیزاں۔ ہمے ماہ حسین رضی اللہ عنہ ءِ دور کجے؟ تا قیامت نوں پبوغ وتا ہمے روچا جننت کہ ما آئی سوگا منائنے، ماتم منائنے۔ اللہ اکبر۔ عمر رضی اللہ عنہ جنگ بو، شما ماتم نہ بنائیں۔ پیغمبر وڑے عظیم مردم شو، شما ماتم نہ بنائیں۔ عثمان رضی اللہ عنہ وڑے صحابہ شہید کنگ بو، شما پرچہ ماتم نہ بنائنے؟ پرچہ اے خاص حسین رضی اللہ عنہ واسطہ ماتم منائنے؟ اے صرف شیعہ خیالات اے، 400 سال اچ پیش اے چیز نہ بوتگاں، اے رندا مسلمانیں توکا اتکگاں۔ یک بادشاہی جوڑ کتگیں دین اے کہ آ مرچی مسلمانیں توکا شنگ اے۔ لہذا اے روچا شربت خیرات کنگ، قربانی کنگ، اے دگہ خیرات کنگ، خاص کنگ اے روچے، اے بدعت دین توکا۔ اے یک بدعتے۔ شیعہ ہچ اجر و ثواب نہیں، بلکہ یک بلاہیں گناہے۔ پیغمبر بیان فرمائے، من عمل عملا لیس علیہ امرنا فہو رد۔ ہر کسے ہنچیں عملے بکن کہ منی پیغمبر حکم نیستیں، منی پیغمبر نہ کتا، آئی کنگ حکم نہ داتا، آ مردود عند اللہ۔ دعا بکنے کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا درستانا حق و باطل سمجھا بدیات۔ و آخر لہذا دریں مسلمان چی چیزاں وتا بچے، اے روچے خیرات کنگ اور اے خیراتانی ورگ ہم جائز نہ۔ اے کہ حسین رضی اللہ، اول و خیرات صرف اللہ نامہ کنگ بی بی، صرف اللہ نامہ کنگ بی بی۔ اور اسی واسطہ اے روچ کہ وت خاص کتگا، مردماں مقرر کتگا، پشنبے روچے لہتیا مقرر کتا خیرات کنگ کہ من زانا روح کایاں، اے روچ حسین رضی اللہ عنہ شہید کنگ بوتا، پمے خاطر چے کنا، خیرات کنا، اے درا غیر شرعی چیزاں کہ مسلمانانی توکا اتکگاں، لہذا چی چیزاں وتا بچارنے۔ اے روچا ثواب کار کہ آ مارا کنگ لوٹی، آئی ما نہ کنے۔ آ چیئے؟ نہما اور دہما، محرم الحرام نہمی روچ تاریخا اور دہا، اے دوئیں روچا روچک دارگ یک بلاہیں ثوابے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم دہیں روچک داشتا اور پدا اللہ پیغمبر بیان فرمائیں کہ اگر اے دگہ سالا من زندگ بباں، من نہے روچا ہم داراں۔ لہذا نہے اور دہے اے دوئیں روچ بایدیں ہورا دارگ بباں۔ اے بلاہیں اجر و ثوابے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے روچے، روچگ حکم ہم داتا، وت ہم اے روچا روچگ بوتا، اشی یک بلاہیں فضیلتے۔ لہذا اے چیز کہ ما شما اخبارانی توکا واننے، ما شما لہتے مسلمان نزانے کہ یزید چونیں مردمے بوتا۔ یزید اگر زیادہ زیادہ فاسقے تو گوشت کنے، بشرطے کہ اے چیز ثابت ببا۔ اور بقول امام غزالی رحمت اللہ علیہ، فاسق ہم مسلمان، اچ اسلام در نیت، آئی واسطہ مغفرت دعایا بکن، رحمت دعایا بکن کہ اللہ آئی گناہ ہم معاف بکن۔ لہذا اے درا شیعہ ذہنا اے بیچارگیں مسلماناں شاں قبول مکنے۔ اور اے شیعہ ہما خبیثیں جماعتے کہ حضرت علی شہید کنوک ہمے بوتگاں وت۔ حسین رضی اللہ عنہ پدلیں شہید کنوک ہمے بدمعاش بوتگاں۔ عراق، کوفہ مردم ہمے کہ مرچی ماتم کناں، اے روچا اے ہما سزا کہ اللہ شاں داتا۔ حضرت حسین شہید کنگ سزا اللہ شاں ہمے صورت داتا کہ اے روچ کہ کئے وڑا ماتم کناں، وتا جننت، وتا پروشاں، یک سزائے اللہ دنیا توکا داتا۔ اور آ بیچارگ سمجھے کہ ثوابے مئی کنگا۔ اے ہمے شیعہ آں کہ اشاں اے دریں فتنہ یانی چست کنوک، صحابہ یانی درمیان اے جنگانی چست کنوک، درا ہمے جماعت بوتا۔ اور اے جماعت مسلمانانی یک بلاہیں دشمنے، چشی خرافاتا، چشانی منہج و چشانی فکرا وتا دور دارے کوشش بکنے۔ ہچ مسلمان اے جرأتا مکن کہ چاہے زبانا یک صحابی بارا گستاخی درے، معاویہ رضی اللہ عنہ ایں، عمرو بن العاص ایں، اے دگہ صحابہ آں۔ لہذا ہچ اے غیر شرعی چیزاں، ناجائزیں چیزاں کوشش بکنے چی چیزاں وتا دور بدارے۔ اے خیرات، اے نوکیں بدعت کہ مئے شمئے توکا اتکگاں، شاں وتا دور دارگ ءِ کوشش بکنے۔ دعا بکنے کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا دین ءِ صحیح سمجھ ءَ بدیات۔ ہما کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ آورتگیں صحیح دین ءَ، ہما کہ قرآن و حدیث آئی مارا حکمہ دنت اور چا چیزا کہ مارا قرآن و حدیث دور دارگ ءِ حکمہ داں، اللہ تبارک و تعالی مارا ہمے صحیح منہج ءِ زورگ ءِ توفیق ءَ بدیات۔ چہ شیعی فکرا، چہ شیعیانی منہجا، چی چیزاں اللہ تبارک و تعالی مارا درے مسلماناں دور بدارات۔ اللهم من أحييته منا فأحيه على الإسلام، ومن توفيته منا فتوفه على الإيمان، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. نحمده ونصلي على رسوله الكريم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها قال أنى يحيي هذه الله بعد موتها فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت؟ قال لبثت يوما أو بعض يوم. قال بل لبثت 100 عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنه وانظر إلى حمارك ولنجعلك آية للناس وانظر إلى العظام كيف ننشزها وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير. أو كالذي مر على قرية۔ اے واقعہ چہ ساری ترا اللہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اور آئی وقت مستریں مجرم و کافر و مشرک بابل بادشاہ کہ عموماً مشہور ہے نمرود گونا، اے واقعہ اللہ تعالی بیان فرمائیں۔ تو آئی بعد اللہ تعالی اے واقعہ بیان کنگا ہیں۔